بسم الله الرحمن الرحيم. نحن في مسجد كومينات في إحدى الأحياء في العاصمة الألبانية تيرانا. أنا ألتين بلومبي، متخرج في جامعة الملك سعود بكالوريوس في الرياض. فتخرجت قبل 20 سنة، وتعينت إماما قبل 20 سنة، وأنا أعيش في هذا الحي مؤقتا. فنشاطي في هذا المسجد مع الدروس والخطب الجمعة وإمامتي في الصلوات الخمس والتراويح إلى آخره. الحمد لله، نحن في مسجد كومينات. المسجد هذا بني قبل 30 سنة من إحدى الجمعيات الخيرية الإسلامية التي كانت تعمل وتشتغل في ألبانيا في بداية العهد الديمقراطي بعد الشيوعية، لأن المساجد في عهد الشيوعية قد هدمت أكثرها. فتاريخ هذا المسجد قبل 30 سنة، تعين هنا في هذا المسجد بعض الأئمة من الشيوخ الذين بعضهم ماتوا الآن رحمهم الله، وأنا آخر الإمام الخطيب منذ 20 سنة تقريبا. فالمسجد سعته يعني ما يسع إلا ويشمل أكثر من 500 نفر مصلين. نقوم بالدروس وخطب الجمعة وصلوات الخمس. المسجد هذا في موقع بعيد شوية عن وسط الحي هذا. الذين يصلون في هذا المسجد أكثرهم يعني من المنطقة هذا، قريب من المسجد. الحي كبير جدا، الحي حي كومينات، ولكن المسجد ما يمكن يستعمل لجميع المصلين الذين يصلون في هذا الحي. عندنا المسجد الثاني هنا قريب. المسجد قد تحقق هدفه الحمد لله، ونحن نرجو أن يأتي الزمان نبني مسجدا كبيرا في الحي هذا، مسجد كبير، جامع يعني كبير. بالنسبة للحي هذا، الحي هذا ليس من المناطق الأحياء التي يعني كان سابقا في العاصمة. هذا الحي يعني بني لسبب ما في عهد الشيوعية، في بداية العهد الشيوعي. الشيوعية بنت هذا الحي لسبب إحدى المصانع الكبيرة التي بنيت في هذا الحي لصناعة القماش. هذا المصنع هذه موجودة ما دام، ولكن ما ليس في ليس في ما الأجهزة ومغلق، حتى يأتي زمان ربما تهدم المصنع. ولكن الحي هذا والجزء كبير من النسمة جاءوا لسبب المصنع، ليعملوا في المصنع. وبعضهم من النسمة من السكان الأصليين في هذه المنطقة. خلفي هناك منطقة كانوا بعض السكان الذين يسكنون من زمان،
من مئات الزمان. أما أكثر السكان جاءوا من المدن والمناطق أخرى من ألبانيا لكي يسكنوا في هذا الحي للسبب الماس. كذلك نشأت هذه المنطقة ونشأ هذا الحي فسمي حي كومبينات للمصنع، لأن الكومبينات بالألباني يعني بالعربي يسمى المصنع، اسم المصنع بالألباني هي كومبينات، فسمي الحي هذا باسم الكومبينات. يعني شكل السكان يعني مشكل شوية من جميع المناطق من ألبانيا، خاصة من جنوب ألبانيا. فتستمر بنفس الشكل حتى بعد العهد الشيوعي، لأن الحي هذا قريب من تيرانا، قريب جدا، فيأتون من مناطق أخرى ويسكنون مؤقتا لكي يشتغلوا إلى آخره، فيتغير نوعية السكان، بعضهم يسافرون أو يهاجرون، وبعضهم يأتون من جديد ويسكنون في هذا الحي. وأكثر المصلين الذين يصلون في هذا المسجد من سكان هذا الحي، وبعضهم من مرة الذين يمرون من طريق الرئيسي الذي يعني يصل إلى المدينة الأخرى كبيرة، مدينة دورس الساحلية. هذا هو بالنسبة للحي، حي مسجدنا، حي كومينات. الحمد لله فلندرم الله كريو سني جيسيس ونيام هوجل تيم بلومي اتسيلي يام امام ذا خطيبنا جامينا كوميناتي نا تيران يام ديبلومورنا Universitetin e Mbretit Saud për shkenca islame në Riyadh para 21 vitesh dhe kam 20 vjet që jam caktuar si imam dhe khatib në xhamin e kombinatit në Tiranë. Xhamia e kombinatit është një xhami e cila është ndërtuar para 30 vitesh afërsisht, ndërtuar nga një nga shoqatat bamirëse islame të cilat veproni në atë kohë në Shqipëri pas rënjes së komunizmit. Është xhami e cila më shumë mbledh si namaz falës ata cilët janë në zonën e kombinatit në përgjithësi dhe veçanërisht ata cilët janë afër kësaj xhamie, dhe këtu falen të 5 vaktet si dhe namazi xhumas dhe bajrami gjithashtu, edhe bajrami gjithashtu falet në këtë xhami. Është një xhami e vogël, nuk përfshin më shumë se sa 400 deri 500 vet namaz falës. Dhe madje në ditë xhumaje pothuajse gjysma e xhamatit dalin jashtë në oborr dhe në rrugën në cilën është para xhamisë. Sa i përket lagjes së kombinatit, lagja e kombinatit është një nga lagjet e Tiranës, e cila ndryshe nga lagjet e tjera të cilat mund të kenë qenë autoktone të vjetra në Tiranë, kjo është një lagje e cila është ndërtuar dhe është ngritur në kohën e komunistëve në fillesat e saj për qëllimin që sepse në këtë lagje është ndërtuar një uzinë e madhe, një kombinat i madh për ndërtimin e copra dhe veshjeve, dhe sistemi komunist solli shumë banor nga shumë zona të Shqipërisë, sidomos nga jugu, që të banonin dhe punonin në këtë lagje. Pra kjo lagje është fillimisht pra është ndërtuar nga sistemi komunist, ku shumica banorëve janë të ardhur nga pjesë të tjera të Shqipërisë dhe një pjesë janë autokton, të cilët janë në këtë pjesën pas kurrizit tim janë disa zona këtu që kanë qenë disa banor autokton. Por shumica janë të ardhur në atë kohë nga zona të ndryshme të Shqipërisë, pra dhe është ndërtuar në vitet 50, i bie që kemi gati 70-80 vjet që është ndërtuar pra lagja e kombinatit bashkë me kombinatin. Dhe këta janë ata cilët kryesisht falen në këtë xhami, përveç edhe ata cilët janë musafir ose udhëtar ose kalimtar, të cilët kalojnë në rrugën kryesore e cila lidh Tiranën me Durrësin.